Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien. جيت ندير خوتي la vidéo هذه اليوم كما يقول لكم هذه comme vous avez lu dans le titre هذه الفيديو هذه وهذا le sujet ماشي بعيد بزاف على les sujets que j'ai traités maintes et maintes fois. J'ai eu des réactions d'Algériens divers et variés, des fois dans le bon sens, des fois ناس يكذبوا على نفوسهم, des fois ناس يغطيو الشمس بالغربال, des fois ناس يقولوا لي نتايا tu te plains tout le temps, tu es révolté, tu es مانيش عارف انا واحد يدخلوا لك واحد الخزعبلات واحد الاشياء à gauche et à droite qui n'ont ni queue ni tête ni sens. Ça marche parce que وعلاه كاين فيهم اللي راهم عايشين في البلاد. كي نقول عايشين في البلاد سي با بيجوراتيف, مش انا نسب فيكم ولا اللي عايش في البلاد حابس ولا اللي عايش في البلاد ما يعرفش ولا ما قراش ولا tout ce que vous voulez. يعني vous vivez dans une autre rive, راكم عايشين في عالم واحد اخر qui fonctionne différemment. انا شخصيا كجزائري يعني حليت عيني وتربيت في الجزائر ونعرف يعني لي فوندمون تاع لا مونتاليتي الجيريان راني à l'équilibre, c'est-à-dire la période اللي عشتها في البلاد راهي اقل من la période اللي عشتها في الخارج. Ça marche, j'ai vécu plus في الخارج que في البلاد à mon âge. Ce qui fait لو كان انايا كيما راني نهبط للبلاد نعاود نعيش في البلاد je vais avoir du mal parce que وعلاه il y a eu des évolutions entre deux, il y a eu une mentalité qui a changé, il y a eu beaucoup de choses qui ont changé. C'est-à-dire يخصني بالك واحد 4 سنين ولا 5 سنين باش نعاود نحكم لو ريتم هذاك ونعاود ندخل في العقليه واش ما دابط ونعاود نعيش نورمال كي الاشياء تولي تبان لي نورمال. كيما نتوما هذا الميساج ديستيني لخاوتنا يعني لي زاجير اللي عايشين في البلاد à tous les niveaux, que ça soit tous les niveaux social plutôt, ou là tous les niveaux intellectuels, ou là tout ce que vous voulez. جزائري وخلاص نحضروا حنا كجزائريين بيناتنا. تجي لأوروبا فواياج وتجي لأوروبا تعيش, c'est complètement différent. ما عندهاش علاقة. أنا نعرف جزائريين صحابي مازالهم في البلاد عايشين في البلاد. Je peux vous promettre ils ont sillonné le monde. ما خلاو حتى بلاد. شرقا لغربا آسيا l'Amérique latine, ils ont voyagé بالك plus que moi gars dans un sens. بصح voyager, quand tu voyages, quand tu organises un voyage دراهمك في جيبك بدلت العملة رحت تحتك بهذيك لا كولتور momentanément يعني كيما يقول لكم pour te changer les idées ولا باش تشوف خلق الله في الارض هذيا وتعاود تهبط البلاد وتقعد في un des pays هذوما وتعيش. Ce n'est pas la même chose. Vous allez me dire Algérien ما يدعو لك تهضر هكذا يعني هذا السوجي هذايا لازم كيما يقول لكم دائما انا نقولها لكم وش vous le dirai toujours. لازم بنادم كي يبدا يتريتي مشكل لازم يبدا بالشميعات. faut commencer بلو سوبوزيتوار حاجاكم ويبدا يطلع. La tête c'est en dernier. D'accord, لازم نبداو لو مال منين جا à la base. كاين ناس دغدغهم يبدا يتفلسف لك في راسو الفوق ويقول لك moi j'ai fait ci وانا j'ai vu ça en Europe. ماشي t'as vu, entre voir et vivre les choses ماشي كيف كيف. ça marche alhamdoulilah ya rabbi. donc شفت là récemment il y a 2 jours الله أعلم le gouvernement algérien le gouvernement تبون اللي نشكروه بالمناسبة نشكروهم على المناسبة. أنا مانيش نضرب في الشتاء ولا جو vous explique واحد النقطة لهادوك نوفمبر 2020 والجماعة تاعو نوفمبر 2020 والجماعة تاعو socialement parlant تقدروا تقولوا يتقعروا ولا tout ce que vous voulez. socialement parlant راني عايش الحمد لله يا ربي خير من القور وخير من السويسريين في بلادهم. ça va comme ça هذه باش نزيدها لكم برك يعني c'est ma façon de parler et c'est ma mentalité algérienne qui prend le dessus. d'accord يعني la façade لا راني نقصر معاها بكم en toute simplicité نضحكوا منها هذه c'est une ماشي c'est une façade, c'est ma vraie nature d'Algérien. انا جزائري نورمال صدق تحطني غدوه في قهوه في البلاد
داير كارو وقاعد قهوه نكسر مع احبابي سي لا ميم شوز جو با شونجي داكور لا فاساد اللي عندي هنايا في الدومين بروفيسيونيل مع لو فوازيناج ومع منا كاين يعني كيما يقول لكم اون ايماج الانسان كي فييكول داكور انا نسيي نعطي اون بيل ايماج تاع الجزائري او كوتيديان بصح كي راني نقصر معاكم ne pensez pas que j'ai cette façon de parler ولا يعني ce type de discussion هادوما راهم بيناتنا تاع القانون بيناتنا جزائري الجزائري كاين ناس كيسمعني هاد النهضره هكذا يعني دي فوا جي ديزالي كيما يقول لكم دي انسينياسيون ولا تمسخير ولا نضحكوا ولا ندخل لهم بلاك لداخل يقول لك هذايا راهو انسان عيان انا جي با بالي دون كو جو دي تو سويت انا هكذا داير وخلاص je suis comme ça algérien à 100% dans sa simplicité dans sa complexité et dans sa كيما يقول لكم diversité ça marche هذاك الدومين تاع القرايه والدومين بروفيسيونيل ودو ستاتيو سوسيال نحطوه ابا كي يكونوا نقصروا بيناتنا نلبسوا مع القوار هذاك الكوستيم نلبسوا مع القوار ça marche دونك قلت لكم علاه راني نهضر لكم هذه النقطه هذه بالضبط باسكو لي تري امبورطونت دار لو غوفرنمون تبغوا نتجرا داروا مع les représentants de la diaspora algérienne, surtout les entrepreneurs, في Paris apparemment داروا شغل ملتقى هكذا ندوة pour inciter les Algériens, les entrepreneurs algériens, parce que pour inciter la diaspora algérienne qualifiée, surqualifiée, on m'a dit que dans la foulée à venir investir dans le pays d'origine. C'est-à-dire ما راحوش هضروا مع الجزائريين العلماء الجزائريين مش نهضر على روحي انا مانيش عالم انايا مانيش عالم داكور يعني خاطيني انا كاع في هذا السوجي قال لك à venir investir est-ce qu'un professeur d'université ou là un ingénieur dans une entreprise ou là un consultant ou là tout ce que vous voulez va venir investir donc إذا يهضروا على l'investissement donc يهضروا على les entrepreneurs les Algériens entrepreneurs اللي عندهم الشركات داكور بالاخص في فرنسا داروا المنتدى هذا في فرنسا ماشي انا نقولها الصحف الجزائريه يدخلها donc pour les inciter ou commencer à discuter avec eux على les modalités d'investissement en Algérie انا هذا السوجي درت عليه فيديوهات وفيديوهات وقلت لكم le salut de l'Algérie va venir du nord بالشمال le salut de l'Algérie va venir de l'autre rive de la Méditerranée ou là de l'Atlantique هذه النقطه هذه دخلوها بيان في راسكم واللي يكتب لي ميساج à l'opposé يقول لي non oui mais on a des compétences les compétences algériennes كيفاش نفهمك تحكم deux personnes diplôme équivalent quotient intellectuel équivalent واحد راح حرفته حطيته يخدم dans un environnement favorable شاف واحد الاشياء à la pointe dans son domaine عند القوار عند ولاد سيدنا عيسى هادو اللي خلقوا كلش والاخر قعد في هذاك لو ميم كوكون كي يعاودوا يتلاقاو 20 ans après est-ce que c'est les mêmes compétences ولا la même qualif ce n'est pas possible مستحيل خوتي مستحيل ما تقدرش تدخلها لي في عقلي هذه تقول لي نو هذاك يفهم ما يقدرش يفهم باسكو il sera dépassé par les événements d'accord il sera dépassé par les événements ça marche مانيش نقول الجزائريين في البلاد حابسين وما يعرفوش ils ne peuvent pas comprendre des choses ou la mettre en place des choses non c'est الآليات les mécanismes et les leviers والتاويل ماشي كيف هذا ما كان خوتي c'est pas juste